طورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی داں ہم بندیں۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ ءِ بندش ءِ سبب ءَ بازیں گاڑیانی دراجیں قطارے لگتگ۔ حکام ءِ ردا پاکستان افغانستان ءَ سیمنٹ، ادویات، کپڑا، تازہ پھل ءُ سبزیاں ہوار دگہ چیزاں برآمد کن، وہدے کہ پاکستان ءَ چہ کوئلہ، سوپ اسٹون، خشک ءُ تازہ پھل بشمول بازیں چیز درآمد کنگ بیت۔ طورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی داں ہم بندیں۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ ءِ بندش ءِ سبب ءَ بازیں گاڑیانی دراجیں قطارے لگتگ۔ حکام ءِ ردا پاکستان افغانستان ءَ سیمنٹ، ادویات، کپڑا، تازہ پھل ءُ سبزیاں ہوار دگہ چیزاں برآمد کن، وہدے کہ پاکستان ءَ چہ کوئلہ، سوپ اسٹون، خشک ءُ تازہ پھل بشمول بازیں چیز درآمد کنگ بیت۔